تے آ ڳئی ہے، نبی دے گھر دی ڳل آئی ہے، نبی دے گھر تے آ ڳئی ہے، نبی دے گھر دی ڳل آئی، نبی۔ جیڑھے بندے آہدن نا علی والا ٻڈھا نہیں ہوندا، اتھوں ہک میں آؤں۔ گھر دی ڳل آئی، نبی دے گھر تے آ ڳئی ہے، نبی دے گھر دی ڳل آئی، نبی دے گھر تے آ ڳئی ہے، نبی دے سہرے دی پڳ ویکھو، او جیڑھی غدیر اچ تھیا ہے۔ نبی دے سہرے دی پڳ ویکھو، نبی دے سہرے دی پڳ ویکھو، علی دے سر تے آ ڳئی ہے۔ نبی دے گھر دی ڳل آئی، نبی دے بسم اللہ۔ گھر تے آ ڳئی۔ واہ واہ، زندگیاں جیو۔ مہربانی۔ میں اڄ او شعر پڑھاں، او شعر پڑھاں۔ یا رسول اللہ۔ نعرۂ ولایت، نعرۂ ولایت، نعرۂ حیدری۔ بلند صلوات۔ بہت، بہت۔ نبی دے سہرے دی پڳ ویکھو۔ نبی دے سہرے دی پڳ ویکھو، نبی دے سہرے دی پڳ ویکھو۔ علی دے سر تے آ ڳئی، نبی دے گھر ڳل آئی، نبی دے گھر تے آ ڳئی۔ ایسا شعر سݨاواں، پہلے حصے تہانوں حیران کر ݙیواں۔ پریشان علی والا ہوندا ہی نہیں۔ حیران اساں رہنے، حیران۔ عجیب اللہ دی مخلوق ہے۔ اے کہیں کہیں لے او کم ہی کر لیندن، کمال ہے۔ ہاں جی ہاں۔ اے مار ہی لیندن، جیوا ہی لیندن۔ جی ہاں۔ انہاں دا ہک نوکر ہئی، اس منگل آلی دیہاڑ اکھیں بند چا کیتیاں تے کہیں چا آکھیا، اے کوئی وار مرݨ والا ہئی، جمعہ مرے ہا۔ اٹھی ٻیٹھا، اس آکھیا، ہݨ جݙاں تساں آکھیا، اݙاں مر پوساں۔ اے تاں علی والیاں دی ڳلاں ہن۔ پہلا شعر انہاں پڑھے سید، انہاں چواں ملنگاں رل کے کمال کر ݙتی نے۔ تہاݙے کولوں پچھداں بھئی، عرش توں آئی ہوئی کتاباں کتنی ہن؟ سارے ٻولو، میں تہانوں کجھ آکھݨا یا میں آکھ سڳنا جو چھ ہن؟ او چار ہن اللہ دے بندے، چار ہن جو چار۔ گھبرا ویندے، مدت توں مجلساں سݨݨ لڳے ہو، چار ہن۔ ملنگاں پتہ نہیں کتنے قرآن پڑھے ہیں تے کیا کیا ڄاݨدے ہن۔ کئی بندے ملنگاں نوں اݨ پڑھ تے سمجھیندے نہیں بھئی اے تاں بس ٹھیک ہے۔ اے نہ بھلا رہیں، ملنگاں دے وچ کئی قلندر وی آندے۔ بسم اللہ۔ ملنگ پہلا شعر پئے پڑھدن، صحیفے چار ہن جیویں خلیفے چار ہن رب دے۔ اللہ دی قسم ہے، چار خلیفے ہن۔ تھوڑا جیہا حیران ہو لیو۔ انہاں ناں ݙسن، ملنگاں ناں ݙسن، کیڑھے کیڑھے اللہ دے بݨائے ہوئے خلیفے ہن۔ سݨدے ہو؟ اللہ دے بݨائے ہوئے خلیفے۔ بندیاں جیڑھے بݨائے ہن، انہاں دی مرضی دی ڳل ہے۔ میں اوندے بارے کجھ نہیں آکھ سڳدا، نہ 19 کر سڳنا، نہ 20 کر سڳدا۔ شالا اݙائیں ونڄن جنہاں نوں منی ودن۔ او سانوں جھولیاں چا کے دعائیں کرن۔ شالا اݙائیں ونڄو، جدے پاک محمد ونڄے، جدے اوندی اہل بیت ونڄے۔ زندہ باد بابا جی، زندہ باد۔ اساں انہاں نوں آہنے ہیں جیڑھے تہانوں پیارے لڳدن۔ ہݨ میرے اندر تے کھڑوتن سمندر، میں ٻول نہیں سڳدا۔ بندے کہیں نوں کہیں نوں منیندن، اللہ دی قسم ہے، مینوں پتہ ہے۔ جی ہاں، میں ݙسیندا نہیں، چونکہ سپیکر ہے۔ جی ہاں، میں ایہو کجھ آہداں، شالا اݙائیں ونڄن۔ انہاں دے قدماں اچ اڳلے دن تساں ویکھو نا ساݙی فراخ دلی۔ ہک بندہ پیا آکھے، شالا میں یزید دے قدماں اچ ہوواں۔ میں آکھیا، میری دعا ہے شالا سارا ٹبر اݙائیں ہووے۔ ایݙا دل ہے ساݙا، ایݙا دل ہے۔ زندہ باد بابا جی۔ ملنگ پیا آہدن، صحیفے چار ہن جیویں خلیفے چار ہن رب دے، صحیفے چار ہن۔ ہݨ ناں انہاں ݙسن۔ خلیفے کیڑھے؟ چار ہن رب دے۔ آدم دا داؤد، ہارون، علی، دلدار ہن رب دے۔ آدم، داؤد، ہارون، علی، دلدار ہن رب دے۔ خلافت ٹردی ٹردی اڄ، خلافت ٹردی ٹردی اڄ در حیدر تے آ ڳئی ہے۔ نبی دے گھر دی ڳل آئی، نبی دے گھر تے آ ڳئی ہے۔ آہدا پیاں جیویں بسمل پکھی، جیویں بسمل پکھی۔ بسمل پکھی ڄاݨدے ہو؟ جیندے اڄاں پر نہ ہوون، جیڑھا اڄے اݙیا نہ ہووے، اپݨے گھونسلے چ رہندا ہووے، بالفرض جے اتھوں ڈھہہ پوے تاں اودا کیڑھا سہارا ہوندا ہے؟ ڈھہݨا ہی ہے، اوندے کولوں کوئی سہارا تاں ہے کوئی نہ۔ اچھا۔ جیویں بسمل پکھی شاخ شجر توں بند کر کے اکھیاں ڈھاندا، انجے اکبر امت لہایا ہے، پیو ݙٹھا۔ تے لہایا ہے، پیو ݙٹھا ہے زینت۔